السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، صدق اللہ العظیم۔ حضرات سامعین، مکرم حاضرین، امت بہترین، حاضرین مجلس، آج جامعہ مسجد رحمانیہ اہل حدیث میں سیرت امام اہل حدیث صلی اللہ علیہ وسلم کانفرنس کا انعقاد ہونے جا رہا ہے، جس میں جماعت کے نامور خطباء انشاءاللہ العزیز خطابات فرمائیں گے۔ آج کے اس خوبصورت بزم کا آغاز اللہ تعالیٰ کے پاک کلام قرآن مجید سے کرتے ہیں۔ اس خوبصورت محفل کا آغاز خوبصورت کلام قرآن مجید فرقان حمید سے ہوا چاہتا ہے، اور اس خوبصورت سعادت کو حاصل کرنے کے لیے دعوت سخن، دعوت عظیم، دعوت محبت دینا چاہوں گا۔ محترم جناب قاری ممتاز احمد صاحب، آپ احباب کے سامنے مائک پہ تشریف لائیں اور آج کی خوبصورت محفل کا آغاز تلاوت قرآن پاک سے فرمائیں۔ ابھی قاری ممتاز صاحب شاید مسجد میں نہیں پہنچے۔ قاری عبد المہیمن صاحب جامعہ سلفیہ سے تشریف لائے ہیں، وہ آپ احباب کے سامنے تلاوت کا آغاز کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ فَلَاقْتَحَمَ الْعَقَبَةَ وَمَا أَدْرَاكَ مَا الْعَقَبَةُ بسم اللہ الرحمن الرحیم۔ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ فَلَاقْتَحَمَ الْعَقَبَةَ وَمَا أَدْرَاكَ مَا الْعَقَبَةُ
فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم صدق الله العظيم आज की इस अजीम शान कॉन्फ्रेंस का इनेकाद खूबसूरत कलाम कुरान मजीद से हो चुका है।
कुरान की दौलत से